بھاز دا کوڑی نا علاقہ کچا غا اور جاگہ غاتے خہ زیبا موا۔ عجیب و یار نظام سے داڑے کچا جاگہ غاتے خنسا۔ چنکو جاگہ سے لیکن خوبصورتی تینے ہرک۔ واقعی۔ دا کچا جاگہ بھاز بے پرسکون مریک ہو۔ بھاز بھاز بہترین و دا جاگہ مرے، داٹی چلہ غا باسنے، آہڑا کہ ارے ٹھنڈا ءِ۔ واہ واہ۔ ہندن انت پاوہ نی بس ہندادے کہ محنت سے تا اینو پگہ پکا انگا تے خنانے مخلوق خواجہ پہ تینا سہولت کے یار دا ننے آ خرچہ خواہپسہ۔ لیکن ہراڑے بندغ نا پکاؤ جاگہ مرے، اسہ ارا کمرہ کچاؤ مریر۔ کچاؤ ضروری ءِ، تاکہ ضروری، بھاز ضروری۔ گرمی مس اور بھاز سیٹ مس، یخ مس۔ دا جنگل ءِ ہُر، دا عجیب و جنگل اسے۔ دانا مالک آک دادے رکھانو، گڈنگ کہ الیتنو۔ داڑے کری کو خنسہ۔ ہاں، عجیب و کری ءُ تہ، عجیب و درخت ءُ۔ داڑے چک بھی بھاز ءِ۔ چک بھی بھاز مرو۔ سیگور پارہ تہ کپینجر بھاز ءِ ہندا جنگل نا وجہ غان۔ ماشاءاللہ۔ اور رکھانو تا داڑے شکار پابندی شکار آ۔ ہو۔ جی ہو۔ ہنداڑے ہنار۔ اللہ نا سادار آکو کرتا۔ کرتا، کرتا۔ ہاں۔ داڑے رکھ کرینو تا، شکار پابندی ءِ۔ ماشاءاللہ۔ دا چک آتے بایدے خلپس مخلوق۔ او عجیب و عجیب و چک منٹ اس، زیبدار اسکہ، روڈ آ خنان تا بال کریر، ننے بھی خوشی مس۔ مارکو تصویر تا ہلک گڑا۔ ہاؤ، تصویر تا ہلکک۔ جی، جی۔ بالکل۔ ماما اسرکہ کہ تصویر تا مسکہ، متوکہ تو ہراکہ تصویر مسکہ دافتا۔ زندگی دافتا سادہ غا۔ ماشاءاللہ۔ اور او زندگی عجیب و گداریرہ، ہاں؟ ہاؤ۔ ارا کمرہ تا سادہ و مال ءِ، مال ءِ، بزگل ءِ، بس۔ بالکل۔ ہچڑا نا فکر اف تا۔ سادہ کننگ، سادہ بیننگ، سادہ رہائش۔ پچار آن بچوکو، گناہ آن بچوکو۔ ارے بھنگی۔ بھنگی ہو؟ بھنگی پہ کرگی نا بھنگی۔ اچھا، کرگی نا بھی پارہ تا؟ کرگی نا پارہ تا، بھنگی پارہ تا۔ مننگ ٹی اُن ہندا علاقہ ہرا کہ بھلونک پارہ تا۔ جی، جی۔ دا کرخ ٹی بریک، کرخ نا اول بھلونک ءِ۔ جی، جی۔ اور مخلوق نا رہائش نا طریقہ، انداز، ثقافت آک چینج مریرہ، خنسہ کرگی نے داڑے خننگک زیادہ۔ ہاں۔ پیرنگ اور لٹ بند کرسا کائک۔ ہاں، یعنی پیر مس بندغ نا مسہ نت مریرہ پین۔ ماشاءاللہ۔ عجیب و بارہ۔ واہ، دا عمر اس گدرانے، واہ۔ واقعی ماما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ داس دا کہ ارے بھلونک ءِ۔ بھلونک ءِ، ہاں۔ اولیکو گھر تا بریک۔ How. دا بھاز زیبا ءِ، بھاز زیبا ءِ، خوبصورت ءِ اور داڑے سبزہ بھاز ارے ماما، بھلو ہندادے پارہ۔ اور دا سی پیک نا روڈ ٹی ہننگ ٹی، the road سیدھا کائک ہمینگ رتو ڈیرو آ سندھ آ۔ ہاؤ نا۔ ولدا کائک سکھر تو ملک، ہندن کائک کہ ارے چین تو۔ شاباش۔ ملک۔ اور ونگو بھاز آسانی کرے مخلوق کے چڑھائی پرغار تہ نا۔ جی، جی۔ داسہ ہنہ بر آسانی۔ اگر دادے ڈیم کریرہ دا عجیب و جاگہ اس مسکہ۔ ڈیم بلوچستان ٹی بھاز آسان ءِ، مش داکا دا پارے پر صرف مون ءِ تلک بس۔ بیرہ مون ءِ بھلو خرچہ اف، قدرتی دانا زمین ہندن اسٹرکچر اسے شکل۔ بالکل، ہاں، داسہ دیتی تہ ہُرک۔ نہ داڑے بریرہ پکنک آ سنگت۔ ہاؤ نا۔ بالکل، دا جوانو جاگہ سے، مخلوق ءِ چکک تینا کنڈا۔ اور گرے۔ جی۔ اللہ۔ دا گاڑی تو ماما، دا موڑا بند غیتے آتکے، لیکن خوبصورت جاگہ سے۔ ماشاءاللہ، گاڑی تور، کسرے تور۔ دا اولیکو گھر مسک، او دیرے کڑمبنگا۔ دا دیرے کواس بھائی۔ سیل کرین گرے، ای پاو شکار اس جوانو مرے۔ بس شکار، بس دا دانا نظارہ کننگ شکار ءِ ننا۔ کرگین اسہ بھلو پورا کوٹی نا خاص۔ ماما کرگین۔ واقعی۔ دا چٹیف پس ماما۔ عجیب و بد دا مخلوق اس بہترین عمر یار، ہندافتا گدان اس مسکہ، ہنانہ مجلس اس خلکنہ یار۔ کرگین اسے ٹی الے ننے بھی کانہ چا مجلس کینہ، ہرفنہ یادا۔ ایڑے با۔ آؤ۔ اللہ اللہ۔ دا ہننگ ٹی دا خنسہ جھل مگسی آ۔ ایڑے کہ جیپ ریلیس مننگ ٹی پگہ۔ ہاؤ نا۔ دا بھی جوانو پکنک پوائنٹ اسے، مخلوق داڑے ہم بریک خضدار والا۔ ماشاءاللہ۔ کرخ والا بریرہ، خضدار والا بریرہ۔ دا بھاز بہترین جاگہ سے، خنسہ خاص خوبصورت ءِ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہندنو جاگہ سے آ اینو ہنبو کرنو نما مزہ کے شغلاک، مچھی شکار۔ ظفر جان اینو اللہ ہمت تے تہ مچھی شکار اس کنفنہ نی جوانو۔ How. Aloe مس خنسہ تہ۔ واقعی۔ خنس مت چارہ بھی تینا۔ دننگ ٹی مالے۔ دا مالے دننگ ٹی خواجہ۔ دادے پارہ۔ جی ہو۔ دادے پارہ سامان ہلکنے دیک کائک۔ بھائی۔ حوال کریرے تے زرس۔ او پائے کرخا ہننگ ٹی it. کرخا کا۔ خاص ہلکنے۔ واہ۔ دا یخ بس دا ظاہر ہے، لیپ ضروری دا، بیرم ضروری دا۔ واقعی، واقعی۔ گرم مریر وا۔ ہاں، حال احوال کریرے تا۔ حال احوال کریر تا۔ قوم تے ہرفیس۔ ہاں، ماما بس اللہ نا انسان اسے۔ مطلب۔ جی ہو۔ ہاں، صحیح، صحیح، انسان صحیح۔ ماما۔ صحیح، اللہ خیر دا کے۔ کبو کسر۔ ہاؤ۔ دا اچھا، پدی۔ کسر اسک ہاؤ۔ کسر اسر گڑا ہمو کٹن کبو تا۔ دہن پین۔ How, how, ہن خرے کسر۔ دیر اسے نا خڑکا مچے انت کرتے۔ دا پاٹو دا۔ ہاں۔ پاٹ مرے با جوان ءِ، پاٹ اٹ مریک ہر گڑا، پرنوس مرے چاہے انت اس مرے، پاٹ اٹ مریک۔